जादू से जकड़ा हुआ जिस्म खोलने के लिए इस दम और रुकिया को 11 दिन तक सुबह शाम सुने। अगर आपके दिल, दिमाग, कंधों या कमर के निचले हिस्से में या पिंडलियों में दर्द रहता है या जिस्म में अजीब थकान, सुस्ती और बेचैनी रहती है तो कामिल यकीन के साथ सिर्फ 11 दिन इस दम और रुकिया को सुन लें। इंशाअल्लाह अल्लाह के हुक्म से आपका पूरा जिस्म जादू जिन्नात से बिल्कुल आज़ाद हो जाएगा और इंशाअल्लाह आप अपने आप को बड़ा हल्का और लाइट महसूस करेंगे इंशाअल्लाह। तो दम को सुनने के लिए बिस्मिल्लाह पढ़ के आंखें बंद कर ले और पूरी तवज्जो के साथ मुकम्मल दम को सुने। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदल लिल मुत्तक़ीन अल्लज़ीना युमिनूना बिल गैबि व युक़ीमूना अस्सलाता व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून वल्लज़ीना युमिनूना बिमा उन्ज़िला इलैका व मा उन्ज़िला मिन क़ब्लिक व बिल आख़िरति हुम यूक़िनून उलाइका अला हुदम मिन रब्बिहिम व उलाइका हुमुल मुफ़्लिहून। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। ऐनन यशरबु बिहा इबादुल्लाहि युफ़ज्जिरूनहा तफ़जीरा। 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 ऐनन यशरबु बिहा इबादुल्लाह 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 युफ़ज्जिरूनहा तफ़जीरा। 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 या अल्लाह तोड़ दे जिस्म के अंदर लगी जादू की गिरों को। वइदल बिहारु फुज्जिरत। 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 वइदल बिहारु फुज्जिरत।
وإذا البحار فجرت. أعوذ بالله من الشيطان الرجيم. ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا. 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 ينسفها ربي नस्फा। मेरा अल्लाह इस जादू को जरूर रेजा रेजा कर देगा। यंसिफुहा रब्बे नस्फा। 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 नस्फन नस्फा। नस्फन नस्फा। नस्फन नस्फा। नस्फन नस्फा। नस्फन नस्फा। रीहुन फीहा आज़ाबुन अलीम तुदम्मिरु कुल्ल शैइन बिअम्रि रब्बिहा। रीहुन फीहा आज़ाबुन अलीम तुदम्मिरु कुल्ल शैइन बिअम्रि रब्बिहा। रीहुन फीहा आज़ाबुन अलीम तुदम्मिरु कुल्ल शैइन बिअम्रि रब्बिहा। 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 या कविय्यु या मतीन या अल्लाह या मन्नान या बदियुस समावाति वल अर्द या ज़ल जलाली वल इकराम। तुदम्मिरु कुल्ल शैइन बिअम्रि रब्बिहा। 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 तुदम्मिरु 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 कुल्ल शैइन बिअम्रि रब्बिहा। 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 अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। वइज़ इस्तस्क़ा मूसा लिक़ौमिही फ़क़ुलना इज़्रिब बिअसाकल हजर फ़ंफ़जरत मिन्हु इस्नता अश्रता ऐना। वइज़ इस्तस्क़ा मूसा लिक़ौमिही फ़क़ुलना इज़्रिब बिअसाकल हजर फ़ंफ़जरत मिन्हु इस्नता अश्रता ऐना।
وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا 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 فانفجرت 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 منه 12 عينا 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 اللهم فجر العقد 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 اللهم دمر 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 العقد اللهم حرك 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 العقد ومن شر النفاثات في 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 العقد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها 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 إذا زلزلت الأرض زلزالها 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 وأخرجت الأرض أثقالها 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 اللهم زلزل العقد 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 اللهم زلزل
العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل الدروع والحسون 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 اللهم زلزل الحسون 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 اللهم زلزل الحسون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء فطرت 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 وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. أعوذ بالله من الشيطان الرجيم. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة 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 من لساني يفقه قولي. اللهم فجر العقد اللهم فجر العقد اللهم فجر العين والحسد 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 اللهم فجر العين والحسد. بسم الله تفجر بسم الله تفجر بسم الله تفجر اللهم فجرها تفجيرا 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 اللهم فجرها تفجيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. إذا السماء شقت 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 إذا السماء
انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت. اللهم أبطل كل سحر في الدماغ، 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 اللهم أبطل كل سحر في الصدر والقلب، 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 اللهم أبطل كل سحر في البطون، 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 اللهم أبطل كل سحر في الرجلين، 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 اللهم أبطل كل سحر في الرجلين. أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين، قد تبين الرشد من الغي، فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور، والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات، أولئك أصحاب النار هم فيها خالدون. ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون، ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون، ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. ربي أني مسني الضر وأنت أرحم الراحمين، ربي أني مسني الضر وأنت أرحم الراحمين، ربي أني مسني الضر وأنت أرحم الراحمين. أعيذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة، أعيذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم، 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 أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم. واشف أنت الشافي، واشف أنت الشافي، واشف أنت الشافي، لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. آمين يا رب العالمين. صدق الله العظيم.